او واہ وے سڄݨی سوہݨا، واہ وے سڄݨی کیویں، واہ وے سڄݨی تیݙی بے پرواہی، یار تیݙی وے مینوں آس نہ ہائی۔ او یار تیݙی وے مینوں آس نہ ہائی۔ واہ وے سڄݨی سوہݨا، واہ وے سڄݨی تیݙی بے پرواہی، یار تیݙی وے مینوں آس نہ ہائی۔ او یار تیݙی وے مینوں آس نہ ہائی۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ اڄ میرا خیال ہے 25واں روزہ ہے تے رمضان المبارک اپݨے اختتام دی طرف گامزن ہے۔ فطرانہ جیڑھا ساݙے اتے ݙیوݨا پوندے، اساں کوشش کرو اڄ یا کل دے وچ اے ادا کر ݙیو تاکہ جیڑھے غریب مسکین کنے ونڄے او اپݨے شیڈول کوں ہوندے مطابق ترتیب ݙے گھنے۔ اللہ تعالیٰ تہاکوں توفیق ݙیوے۔ ہݨ عید دی جیڑھی اے خوشبو آوݨ پئے ڳئی ہے۔ میں وال کٹواوݨ ڳیا اپݨے حجام کولو، تاں اوں مطلب عیدی دی فرمائش نال کر ݙتی ہے۔ او جیڑھا اڳے جتنی پیسے گھندا ہا تے حجامت بݨیندا ہا، اڄ تھوڑا جیہاں نال عیدی وی منگ گھدی ہس۔ خیر، اے ہوندا رہ ویندے۔ کہیں وی بندے کنے کم کرواوݨ ونڄو تے عید دے ݙیہاڑے قریب ہوون تے او لازمی حجت کریندے تہاݙے اتے۔ کوئی ڳالھ نہیں، انہیں کوں تھوڑا ٻہوں ݙے ݙتا کرو۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ کل کراچی دے وچ ہک خودکش دھماکہ تھئے، جیندے وچ چائنا ساݙے دوست ہمسایہ ملک ہے، اوندے استاد ہن، او جیڑھے ترائے بندے اوں حملے دے وچ جان دی بازی ہر ڳن۔ اور ہک ٻیا وی بندہ فوت تھئے، چار بندے ٹوٹل ݙسیندے پن۔ او اتھاں ہک ادارہ ہے جیندے وچ چائنیز زبان سکھائی ویندی ہے لوگاں کوں۔ اتھاں ٻال پڑھدن، مطلب کوئی یونیورسٹی ٹائپ ہے۔ ویگن دے وچ اوں سکول دے ملازمین اساتذہ کوں چا کے تے پہنچایا ویندا سکول وچ۔ جوں ہی او when get کنوں انٹر تھیوݨ پئی ہے، گیٹ دے نال کھڑی ہوئی ہک باپردہ خاتون آپ کوں دھماکے دے نال اݙا ݙتے۔ او خاتون بلوچستان دی ہک بلوچ خاتون پئے ݙسیندن تے انہاں بلوچ لبریشن آرمی ہے، ہک تنظیم بلوچستان دے وچ جیڑھی ساݙی فوج کنے ناراض ہے تے ہیں طفیل ریاست نال وی ناراض ہے، او کاروائیاں کریندی رہ ویندی ہے۔ جتھاں میں مرݨ آلے ایں دھماکے دی مذمت کریساں، اتھاں ریاست کوں وی ریکویسٹ کریساں کہ پلیز ایسے جتھاں جتھاں مسائل ہن انہاں کوں گفتگو دے ذریعے جلد از جلد حل کرݨ دی کوشش کرو، تاکہ اپݨے لوگ اپݨے لوگاں کوں مارݨ دے اتے تل نہ ونڄن۔ ایندے نال ہک دوست ملک نال جیڑھے تعلقات ہن، او وی متاثر تھیندن تے ملک دے وچ ہک خوف اور دہشت دی فضا وی قائم تھی ویندی ہے، جینکوں تروڑݨ لازمی ہے۔ اچھا، سیاݨے آہدے ہن کہ جیڑھے سال ککر ڈھیر پھلیاں چائی پئے ہوون، اوں سال واڑ چنڳے تھیندن۔ ویسے میں ٻاہروں کھڑ کے ݙیہدا پیا ہم کہ ککریں دے اتے ماشاءاللہ پھلیاں وی زیادہ ہن تے واڑ ہی حالی فی الحال ٹھیک پئے تھیندن۔ لیکن تھیندا اے ہے کہ جیڑھے ویلے واڑ دے اتے سارا خرچہ کر کھڑو، ہر کم کر کھڑو، جیڑھے ویلے او تیار ہن تھیندن، اوں ویلے جو کوئی تھیندی ہے مسئلہ، واڑ ٹھوش تھئے ویندن۔ ڈیزل دا مسئلہ ہے، مہانگا ملدا پئے، نہیں ملدا، کھاد مہنگی ہے، ہر چیز مہنگی ہے۔ ساݙے علاقے سیو پاݨی دا تاں تصور ہی کائنی۔ ݙینہہ رات پیٹر پئے چلدن تے او ڈیزل تے چلدن۔ اللہ کرے ایں دفعہ کپاہ چنڳی تھی پووے، کساناں شوہدیں دے رزق دے وچ اضافہ تھی پوسی۔ او تھوڑا جیہاں تہاکوں او جیڑھا گھر دا کم تھیندا ودے، چار دیواری ݙکھدی پئی، او ݙکھ لینوں۔ تے تساں اینکوں ݙیکھو، ساکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ اے ہݨ پلر کوں اتھائیں روک ݙیسیں یا اتے کریسیں؟ ایندے اتے ڈیزائن لڳسی جی۔ ڈیزائن کینجھا؟ ولا جیویں تلوں پٹی لڳی رہی ٹائر۔ اچھا، اچھا۔ ڈبل ٹائر۔ ولا اوں چاوا مثالا چاوا نہیں، تے پٹی بݨسی جیویں ݙیہدے پئے تو ہݨ او کراس لڳا کھڑے، اوں کراس کوں پلر ایویں ویسی پیا، جیویں تلواں کراس ہے، اتلا ایویں بݨسی۔ اچھا، وچ اچھا۔ پٹی 6 انچ دی چلسی ساری۔ اچھا۔ چل بھئی چل، مثالا ݙے اوئے۔ میں وی یار ہک کرنڈی بھر ݙے یار۔